السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك يا مصطفى؟ أنا بخير الحمد لله. ما شاء الله. نعم، اقرأ يا مصطفى. نعم. القلم جميل. The pen is beautiful. العصفورة جميلة. The sparrow is beautiful. الباب جديد. The door is new. النافذة جديدة. The window is new. الطالب قديم. The student is old. الطالبة قديمة. The female student is old. المسجد قديم. The mosque is old. المدرسة قديمة. The school is old. البيت مفتوح. The house is open. السيارة مفتوحة. The car is open. الدكان مغلق. The shop is closed. النافذة مغلقة. The window is closed. ما شاء الله ما شاء الله، أحسنت أحسنت يا مصطفى.